گپ گهمايو اسان جو سيگمينٽ آهي. گپ گهمايو ڇا ڪرڻو آهي اهو به توهان کي ٻڌائينداسين. صحيح سان ڏسڻو آهي. ان کان پوء جنهن کي لڳي ٿو اسان اهو سٺو سيگمينٽ کيڏي سگهون ٿا اهو ئي ايندو ۽ اهو سيگمينٽ کيڏندو جنهن جو نالو آهي ڪپ گهمايو. هاڻي ڪپ کي ڪيئن گهمائڻو آهي؟ هي اڌ ڪپ ٽيبل کان ٻاهر آهي ۽ اڌ ڪپ ٽيبل کان اندر آهي ٺيڪ آهي ته ان جي هيٺان اسان کي هيئن آڱر جي مدد سان ان کي مٿي ڪرڻو آهي بار بار هي ڪپ سڌو يا ته هيئن اچي يا ته هيئن اچي جيترا دفعا توهان جو ڪپ بيهي رهندو اوتريون توهان جون پوائنٽس ڪائونٽ ڪنداسي هڪ منٽ جي اندر جنهن پارٽيسپنٽس وڌ کان وڌ ڪپ هڪڙي جڳهه تي بيهاريا. Will be the winner for this segment جيڪو آهي ٽپال ميزبان جي تعاون سان ته اسٽارٽ ڪنداسي پنهنجي آڊينس چوز ڪنداسي ڪير ڪير اچڻ چاهيندو ڀائرن جي لاء سيگمينٽ آهي اهو سيگمينٽ جي لاء اسان پارٽيسپنٽ سليڪٽ ڪنداسي منهنجا ڀاء توهان اچو وٿ بليڪ سوٽ جي توهان اچو ۽ مٿي وائٽ سوٽ سان ڀاء ويٺو آهي مٿي بلڪل ها توهان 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 اچو منهنجا ڀاء ۽ بليڪ سوٽ سان ادا توهان ايندا جي توهان اچو منهنجا ڀاء. ٺيڪ آهي ته پنج پارٽيسپنٽس کي اسان سليڪٽ ڪيو آهي پنهنجي هن سيگمينٽ جي لاء جيڪو آهي ڪپ گهمايو ته ڏسون ٿا انهن مان ڪهڙو پارٽيسپنٽ آهي جيڪو هڪ منٽ جي اندر وڌ کان وڌ ڪپ هڪ جڳهه تي ٿو بيهاري so I just say all the best to all of them. هڪ دفعو ٻيهر ملي ڪري ڪائونٽ ڊائون ڪنداسين. مان چوندم هڪ توهان به چوندا هڪ ته مون سان ملي ڪري چئو ٽپال ميزبان هڪ، ٽپال ميزبان ٻه، ٽپال ميزبان ٽي ۽ ٽپال ميزبان گيو اسٽار. جلدي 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 ڪپ ڪپ پنهنجي جڳهه تي رکو. جلدي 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 هڪڙو ڪپ ٿي چڪو آهي هڪڙو ڪپ ٿي چڪو آهي very good oh very good you can do it my brother Tapal Mezban Sindh جي نمبر 1 چانهه ٽپال ميزبان سنڌ جي نمبر 1 چانهه ٻه ڪپس ڀئي چاريائون ني چاهيئي ٻه ڪپس ٻه ڪپس ٿي چڪا آهن ٽي ڪپس گهڻا ڪپس ٿي چڪا آهن مان ٿورو هوڏي ٿي ويس دوئي ڀئي ميري ڀائي ابي ٽائيم هي 16 سيڪنڊس اڃا آهن جلدي جلدي you can do it my brother so 9 مون سان گڏ ڪائونٽ ڪندا 8 7 6 5 4 3 2 1 and all done. ٽي ڪپس توهان فلپ ڪيا آهن ڏسڻو اهو آهي ته باقي پارٽيسپنٽس هڪ منٽ جي اندر ڪيترا ڪپس جيڪو آهي ته شفٽ ڪن ٿا جيڪو ڀاء کيڏي چڪو آهي اهو هن سائيڊ ڏانهن هليو وڃي اوڪي جي چلي جي we'll just start this segment اسان هڪ ٻه ٽي چئون ان کان پوء جلدي جلدي ۾ مون سان گڏ چئو هڪ ٻه ٽي and here you go Yes, you can do it, my brother. تاليان هوني چاهيي ڀائي ڪي ليي تاڙيون ٿي وڃن. هنن کي اپريشيئيٽ ڪرڻ ضروري آهي. ٽپال ميزبان جو اسان جو سيگمينٽ ڪپ گهمايو is going on. Okay. Okay جي هڪڙو ڪپ بيهي رهيو، هڪڙو ڪپ بيهي رهيو، هڪڙو ڪپ بيهي رهيو، هڪڙو ڪپ بيهي رهيو ان کي اتي ئي بيهڻ ڏيو. جيڪو ڪپ بيهي رهيو ان کي اتي ئي بيهڻ ڏيو ٺيڪ آهي. باقي توهان هيڏانهن رکو. تين هو گئي، تين هو گئي، تين هو گئي، چار هو گئي، پانچ هو گئي. Okay stop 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 stop. ته 24 سيڪنڊ بچيا توهان پنج گلاسز ئي بيهاري ڇڏيا ته 24 سيڪنڊ توهان بچايا آهن هن کان گهٽ ٽائمنگ ۾ اگر ڪنهن ڀاء جيڪو آهي ته سڀ جا سڀ پنج گلاسز بيهاري ڇڏيا اهو ونر ٿيندو سو منهنجا ڀاء thank you very much توهان ويهي سگهو ٿا ڇو جو ڀاء چوويهن سيڪنڊس جي اندر 24 ان جا گلاسز بيهي رهيا ته توهان سان گڏ ئي ميزبان جو هيمپر گڏ ويندو thank you very much thank you next ڀاء جي طرف اينداسين ميري ڀائي اچي وڃو پنهنجي جڳهه تي. سان گڏ سڀ ڪائونٽ ڊائون ڪندا چئو هڪ ٽپال ٻه ٽپال ٽي ٽپال ميزبان گو پهريون هڪڙو پهريون هڪڙو پهريون هڪڙو راشد توهان سيٽ ڪندا پهريون هڪڙو پهريون هڪڙو پهريون هڪڙو هڪڙو بيهي رهيو هڪ بيهي رهيو هڪ بيهي رهيو جلدي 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 very good very good very good very good very good ٻه گلاسز.